بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا ۋە ئالا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. بىز جالالىدىن سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھىنىڭكى خەلىپىلەر تارىخى ناملىق كىتابىدىكى دەرسىمىزنىڭكى داۋامىدا، بىز ئەبۇ بەكرى سىددىقنىڭكى تارىخ تەرجىمىھالىنى ئوقۇپ بولدۇق. ئەمدىلىكتە ئەبۇ بەكرىدىن كېيىنكى ئىككىنچى مۇسۇلمانلار خەلىپىسى، پادىشاھى، يەنى ئۆمەر ئىبنى خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى تەرجىمىھالى بىلەن تونۇشۇپ چىقىمىز، قىسقىچە تارىخى بىلەن تونۇشۇپ چىقىمىز. ئەمدى ئۆمەر ئىبنى خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ بولسا ھىجرىيە 13-يىلىدىن ھىجرىيە 23-يىلنىڭكى ئاخىرىغىچىلىك ھاكىمىيەت يۈرگۈزگەن. دېمەك، 10 يىللىق ئىسلام تارىخىدىكى ئەڭ مۇھىم، ناھايىتى پايدىلىق، ناھايىتى مول ھوسۇللۇق 10 يىل بۇ. چۈنكى بۇ 10 يىلدا ئىككى ئىمپېرىيە غۇلاپ چۈشكەن. بىرى پارس، پېرسىيە ئىمپېرىيىسى، بىرى رىم ئىمپېرىيىسى ئوتتۇرا شەرقتىن ئۇلار يوقالغان ئەمدى. ئۆمەر ئىبنى خەتتابنىڭ ئىسمى بولسا، ئۇ كىشى ئۆمەر ئىبنى خەتتاب، خەتتاب بولسا نۇفەيلنىڭ ئوغلى، نۇفەيل ئابدۇل ئۇززانىڭ، ئابدۇل ئۇززا رىياھنىڭ، رىياھ قۇرتىنىڭ، قۇرت رازاھنىڭ، رازاھ ئەدىنىڭ، ئەدى كەبنىڭ، كەب لۇئەينىڭ بالىسىدۇر. دېمەك، بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن كەب دېگەن چوڭ دادىدا تۇتىشىدۇ ئەمدى. كەب ئۆمەر ئىبن خەتتابنىڭمۇ، پەيغەمبىرىمىزنىڭمۇ چوڭ دادىلىرى بولىدۇ. بۇنى بەنى ئەدى دەپ ئاتايمىز ئۆمەر ئىبن خەتتابنى. يەنى بۇ قۇرەيشلەرنىڭكى ئەدى جەمەتىدىن دېگەن بولىدۇ. ئەبۇ بەكرى سىددىق تەيم جەمەتىدىن ئىدى. بۇ كىشىنىڭكى كۇنيەسى، لەقىبى، مەسىلەن، مۆمىنلەر ئەمىرى دەپ نام ئالغان. ئەبۇ بەكرى سىددىقنى رەسۇلۇللانىڭ خەلىپىسى دەپ نام بىلەن مەشھۇر بولغان. ئەبۇ ھەپس ئەل قۇرەشى ئەل ئەدەۋى ئەل فاروق. فاروق دېگەن پەيغەمبىرىمىز قويۇپ بەرگەن نامى، ئەدەۋى جەمەت نامى، قۇرەشى قەبىلە نامى، ئەبۇ ھەپس كۇنيەسى. چۈنكى قىزى ھەپسە رەزىياللاھۇ ئەنھا رەسۇلۇللانىڭ ئەڭ سۆيۈملۈك ئاياللىرىنىڭ بىرى. بۇ كىشى پەيغەمبىرىمىز پەيغەمبەر بولۇپ 6-يىلى مۇسۇلمان بولغان. شۇ ۋاقتىدا 27 ياش ئىدى. بۇ ئىمام زەھەبى مۇشۇ قاراشنى ياقلىغان ئەمدى. ئىمام نەۋەۋىنىڭكى دېيىشىچە، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ پىل ۋەقەسى بولۇپ 13 يىلدىن كېيىن تۇغۇلغانىكەن. يەنى دېمەك، رەسۇلۇللادىن 13 يىل كىچىك دېمەكچىدە ئۆمەر ئىبن خەتتابنى. بۇ شۇ ئەينى ۋاقىتتىكى قۇرەيشلەرنىڭكى كاتتىلىرىدىن. چۈنكى جاھىلىيەتتە پۈتۈن مۇشۇ سافارەت، دىپلوماتىك مۇناسىۋەت مۇشۇ ئادەم ئارقىلىق بولىدۇ. يەنى قۇرەيشلەر بۇ كىشىنى دىپلومات شەكلىدە ئەۋەتىدىغان گەپ. قۇرەيشلەر بىلەن باشقا قەبىلىلەر ئارىسىدا ئۇرۇش يۈز بېرىپ قالسا، بۇ كىشىنى دىپلومات قىلىپ ئەۋەتەتتى. ياكى مەسىلەن، ئۇلار بىلەن مۇنداق ئۆزىنىڭكى ئىجتىمائىي ئورنى قۇرەيشلەرنىڭكى، ياكى ئۇلارنىڭكى نەسىبى دېگەندەك، بىز پەخىرلەنگۈدەك، ماختالغۇدەك نەرسىلىرى بولسا، شۇنى پەخىرلىنىپ ئەۋەتەتتى دەيدۇ. يەنى بەئەسۇھۇ مۇنافىرەن ئەۋ مۇفاخىرەن. بۇ يەردە مۇنافىر بىلەن مۇفاخىر ئاساسەن ئىككىسى بىر مەنىداش سۆزلەر ئەمدى. ئۇنى ئىپتىخارلىنىپ ئەۋەتەتتى ياكى شۇ بۇ ئادەم ئۆزى ئىپتىخارلىنىپ شۇ يەردە ئەلچىلىك قىلاتتى دەيدۇ. بۇ ئادەم ئەمدى 40 ئەر كىشى، 11 ئايال مۇسۇلمان بولغاندىن كېيىن، دېمەك، 50دىن ئارتۇق ئادەم مۇسۇلمان بولغاندىن كېيىن مۇسۇلمان بولغان. بەزى رىۋايەتلەردە 39 ئەر كىشى، 23 ئايالدىن كېيىن مۇسۇلمان بولغان دەپتۇ. بەزىدە 45 ئەر كىشى، 11 ئايالدىن كېيىن مۇسۇلمان بولغان دەپتۇ. ئەڭ مۇھىمى، 50 ئادەمدىن كېيىن بۇ ئادەم مۇسۇلمان بولغان. شۇ ۋاقتىدا ئەمدى مەككىدە ئىسلام دىنى خېلى كېڭەيگەن، تونۇلغان ۋاقىتلىرى ئەمدى. مۇسۇلمانلار ئۆمەرنىڭكى مۇسۇلمان بولغانلىقىدىن ناھايىتى خۇرسەن بولغان. چۈنكى ئۆمەرنىڭ مۇسۇلمان بولۇشى مۇسۇلمانلارغا شۇ ۋاقتىدا كۈچ قاتقان ئەمدى. ئەمدى ئىمام نەۋەۋىنىڭكى يەنە دېيىشىچە، ئۇ تۇنجى مۇسۇلمان بولغانلار قاتارىدىلا ھېسابلىنىدۇ. شۇنداقلا جەننەت بىلەن بېشارەت بېرىلگەن 10 ساھابىنىڭكى بىرى. تۆت خەلىپە راشىدىنلارنىڭ بىرى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قەينىتىسىنىڭكى بىرى. ۋە شۇنداقلا ساھابىلارنىڭكى ئەڭ كاتتا ئۆلىمالىرىدىن، ئەڭ زاھىدلاردىن سانىلىدىغان بىر ساھابىدۇر، دەيدۇ. بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن 539 دانە ھەدىس رىۋايەت قىلغان. 539 دانە. چۈنكى بۇ كىشىنىڭكى دەۋرى ئۇزۇن بولغاچقا، رىۋايەت قىلغان ھەدىسلىرىمۇ ئەبۇ بەكرىگە قارىغان ۋاقىتتا خېلى ئارتۇق. ئەبۇ بەكرىنىڭ 142 ئىدى. ما ئادەمنىڭ 539 دانە، دېمەك، 400 دانە ھەدىس، تەخمىنەن 400 دانە ھەدىس ئارتۇق. ئەمدى بۇ كىشىدىن نۇرغۇن ساھابىلەر ھەدىس رىۋايەت قىلغان، يەنى ئۆگەنگەن، باشقىلارغا دېگەن. مەسىلەن، ھەزرىتى ئوسمان، ئەلى، تەلھە، سەئد، ئابدۇراھمان ئىبن ئەۋف، ئابدۇللا ئىبن مەسئۇد، ئەبۇ زەر ئەل غىفارى ۋە ئەمر ئىبن ئەبسە، ئوغلى ئابدۇللا ئىبن ئەمر، ئابدۇللا ئىبن ئابباس، ئابدۇللا ئىبن زۇبەير، ئەنەس ئىبن مالىك، ئەبۇ ھۇرەيرە، ئەمر ئىبن ئاس، ئەبۇ مۇسا ئەل ئەشئەرى، باراء ئىبن ئازىب، ئەبۇ سەئىد ئەل خۇدرى، ئۇنىڭدىن باشقا نۇرغۇن خالايىقلار. دېمەك، بۇ ئادەمدىن نۇرغۇن ساھابىلار، ساھابىلارنىڭ ئەڭ كاتتا ئالىملىرى ھەدىس رىۋايەت قىلغان. ئەمدى سۇيۇتىنىڭكى دېيىشىچە، بىز ئەمدى مۇشۇ ئادەمنىڭكى تەرجىمىھالىغا مۇناسىۋەتلىك بىر نەچچە بابلارنى بىز خۇلاسىلەپ ئۆتەيلۇق ئەمدى. بۇ ئۆمەر ئىبن خەتتابنىڭكى ھاياتىدىن بىر قىسىم مەزمۇنلارنى سىلەرگە سۇنماقچى، دەپ شۇنداق دەيدۇ. ئەمدى بىرىنچى مەزمۇن نېمە دېگەن ۋاقىتتا، بۇ ئادەمنىڭ، ئۆمەر ئىبن خەتتابنىڭكى مۇسۇلمان بولۇش توغرۇلۇق كەلگەن بىر قىسىم مەزمۇنلار، ھەدىسلەر ياكى رىۋايەتلەر بىلەن تونۇشۇپ چىقايلى. ئىمام تىرمىزى رەھمەتۇللاھى ئەلەيھى ئابدۇللا ئىبن ئۆمەردىن رىۋايەت قىلىشىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام داۋاملىق دۇئا قىلىدىكەندە، دۇئالىرىدا: «ئەي ئاللا، ئىسلامنى مۇشۇ ئىككى ئادەمنىڭكى قايسى ساڭا سۆيۈملۈك بولسا، شۇنىڭ بىلەن ئىسلامنى ئەزىز قۇدرەت تاپقۇزغىن» دەيدىكەن. بىرى ئۆمەر ئىبن خەتتاب، بىرى ئەبۇ جەھىل ئىبن ھىشام. بۇ ھەدىسنى ئىمام تەبرانى ئابدۇللا ئىبن مەسئۇدتىن، ئەنەس ئىبن مالىكتىنمۇ رىۋايەت قىلغان دەيدۇ. تىرمىزىدىن باشقا ھەدىس ئالىملىرىمۇ رىۋايەت قىلغان ئىكەن. ئىمام ھاكىم ئابدۇللا ئىبن ئابباستىن رىۋايەت قىلىنىشىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام: «ئەي ئاللا، ئىسلامنى ئۆمەر بىلەن ئەزىز قىلغىن» دەپ، يەنە بىر رىۋايەتتە يەنە ئۆمەردىن بەكرەك تەكىتلىگەندىكىن چىقىپ تۇرىدۇ. ھاكىم ئائىشە رەزىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلىشىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدىكەنكى: «ئەي ئاللا، ئىسلامنى ئۆمەر ئىبن خەتتاب بىلەن خاس، مەخسۇس كۈچلەندۈرگىن، قۇدرەت تاپقۇزغىن» دەپ مۇنداقمۇ دۇئالارنى قىلغان دەيدۇ. بۇ ھەدىسنى ئىمام تەبرانى ئۆزىنىڭ ئەۋسەت ناملىق كىتابلىرىدا، ئەبۇ بەكرى سىددىقنىڭكى ھەدىسىدىن ۋە ئۆزىنىڭكى مۇئجەمۇل كەبىر ناملىق كىتابىدا سەۋباننىڭ ھەدىسىدىن چىقارغان. ئىمام ئەھمەد ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىشىچە، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئەمدى مۇسۇلمان بولۇشتىن بۇرۇندا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەن يولىنى توساش ئۈچۈن بىر كۈنى ئۆيدىن چىقتىم دەيدۇ. مەن مۇھەممەدنىڭ ئالدىنى توسىمەن ئەمدى بۈگۈن. چوقۇم بىر يامانلىق نىيەت بار دەيدۇ. شۇنداق لېكىن ئۇ مەندىن بۇرۇن مەسچىتكە كېلىپ بولاپتۇ، ھەرەمگە كىرىپ بولاپتۇ ئەمدى. ئارقىسىدا تۇردۇم، شۇ ۋاقتىدا سۈرە ئەل-ھاققەتۇنى ئوقۇغان ئىدى دەيدۇ. شۇنىڭ بىلەن مەن بۇ قۇرئاننىڭكى ئادەمنىڭ قەلبىنى بۇنداق ئۆزىگە يىغىۋالىدىغان، ئادەم قەلبىنى لەرزىگە سالىدىغان بۇ ھالىتىدىن ناھايىتى ھەيران قېلىپ، ئو، بۇ ئاشۇ قۇرەيشلەر دېگەندەك راست شائىر ئوخشىمامدۇ بۇ، دەپ شۇنداق دېدىم دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇ سۈرىدىكى، أستعيذ بالله، إنه لقول رسول كريم وما هو بقول شاعر قليلا ما تؤمنون دېگەن ئايەتنى ئوقۇدى. يەنى ئۇ شائىر ئەمەس، ئۇ بىر پەيغەمبەردۇر دېگەن مەزمۇندىكى ئايەتتە. شۇڭا مېنىڭ قەلبىمگە ئىسلام، قەلبىمنىڭ شۇ پۈتۈن بۈجۈر-بۈجۈرىگىچە ئىسلام شۇ ۋاقتىدا ئورناشقا باشلىغان، دەپ شۇنداق دەيدۇ. ئىبنى ئەبى شەيبە جابىر رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىشىچە، بۇ كىشى دەيدۇ، ئەمدى ئۆمەرنىڭكى مۇسۇلمان بولۇشىنىڭكى تۇنجى باسقۇچلىرىدىن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ شۇنداق دەيدۇ. ئۆمەر دەيدۇ، كېچىدە مېنىڭ سىڭلىمنى تولغاق تۇتۇپتۇ-دە، شۇنىڭ بىلەن مەن ئۆيدىن چىقىپ كەتتىم. شۇنىڭ بىلەن كەبىنىڭكى يوپۇقلىرى ئىچىگە كىرىپ تۇرسام، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كېلىپ، ھىجرگە كىردى. ھىجر دېگەن ھېلىقى كەبىنىڭكى يان تەرىپىدە بىر يۇمىلاق بىر ئورۇن ھەمدە كەبىدىن تاشلىنىپ قالغان جايدا. ئۇچىسىدا بىر تۇببان دەيدۇ. تۇببان دېگەن بىر قىسقىراق ئىشتان ھەمدە. خالىغانچە بىر مەلۇم مىقداردا ناماز ئوقۇدى، ئاندىن قايتىپ كەتتى. بۇرۇن ئاڭلاپ باقمىغان بىر نەرسىنى ئاڭلىدىم-دە. شۇنىڭ بىلەن كەينىدىن ئەگىشىپ ماڭدىم ۋە مۇنداق دېدى، «كىم بۇ؟» دەپتۇ. «ئۆمەر» دېسەم، «ئەي ئۆمەر، كېچە كۈندۈز مۇشۇ ئارقامدىلا يۈرۈپ، مېنى بىر ئۆز مەيلىمگە قويمامسەن؟» دەپ شۇنداق دېدى دەيدۇ. شۇنىڭ بىلەن مەن پەيغەمبىرىمىز ماڭا بەددۇئا قىلىشتىن ناھايىتى ئەنسىرەپ دېدىمكى، «أشهد أن لا إله إلا الله وأنك رسول الله» دەپ شۇنداق دېدىم. ئىمان ئېيتتىم دەيدۇ-دە. شۇڭا پەيغەمبىرىمىز دېدىكى، «ئۆمەر، مەخپىيرەك، مەخپىي تۇتقىن، ئىمان ئېيتقانلىقىڭنى، مۇسۇلمان بولغانلىقىڭنى مەخپىي تۇتقىن» دەپتۇ. «ياق، سېنى ھەق بىلەن ئىبادەت ئەتكەن ئاللا بىلەن قەسەمكى، مەن شېرىكنى، شېرىك ئەقىدىنى، ساڭا قارشىلىقنى مەن قانداق ئاشكارا دېگەن بولسام، مەن بۇ ئىسلامنى مۇشۇنداق مۇسۇلماندارچىلىقىمنى چوقۇم مەن ئاشكارىلايمەن» دەپ شۇنداق دېدىم دەيدۇ. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.